خانپورمھر لاڳ زمين جي پراڻي تڪرار سان هٿيار بند جي فائرنگ ۾ عابد بلتان سخت زخمي اسپتال داخل. ان حوالي سان اوهان کي ٻڌائيندو هلان ته خانپورمھر لاڳ ڳوٺ سرپو بازار ۾ زمين جي پراڻي تڪرار سان هٿيار بند جي فائرنگ ۾ نوجوان عابد بوزدار سخت زخمي ٿي پيو آهي. زخمي نوجوان کي وارس تعلق اسپتال شیخ حمدان بن محمد اسپتال خانپورمھر ۾ منتقل کيو آهي. ان حوالے سان زخمی نوجوان جي چاچے رئیس بوزدار ٻڌايو ته ہتھیار بندن جن ۾ محراب نواب الہ بچايو ۽ ٻين حملو ڪري منهنجي ڀائٽي عابد کي زخمي ڪيو آهي. اڳ ۾ ئي ساڳي جوابدارن منهنجي پٽ شير محمد کي قتل کي ہو ہوڏاں خانپورمھر پوليس زخمی نوجوان کي لیٹر ڏئي اسپتال منتقل ڪيو آهي. جڏهن ته واقعي جي NC رپورٹ 8 جوابدارن خلاف داخل ڪرائي وئي آهي. پوليس موجب واقعي زمين جي تڪرار سان بندر ۾ پراڻو تڪرار هلندڙ هو جنهن سبب ہی واقعو پيش آيو. هوڏاں جڏهن ته كا بہ گرفتاري عمل ۾ نہ اچي سگهي آهي. رئيس بازار وڌيڪ ٻڌايو ته منهنجي ڀائٽي عابد کي زخمي كندڙ ۽ منهنجي پٽ جي قاتلن کي گرفتار ڪيو وڃي. جي سچن ڪپور، عبرت نيوز، خانپورمھر.